السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ ساݙا پروگرام ہے پرمٹ دے نال منگلوٹھ شریف دربار ہے، اساں اتھے ویندے پئے ہیں، پوری میری ٹیم تیار ہے۔ بختو صاحب، بابا مستانہ، اکبر بھائی، استاد نواز ہوݨے، باقی عمران بھائی ملتان شریف توں آئے ہوئے ہن۔ کافی سنگت ساݙے نال ہن، آؤ تہاکوں نزدیک جل کے ݙکھینے انہاں دا سلام دعا۔ باقی سنگت ویڈیو بݨیندے پئے، انشاءاللہ جئیں جئیں ساݙے بھرا ساݙے چینل کوں لائک سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں لائک سبسکرائب کرو تاکہ آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے کول پہنچ سکے۔ آؤ سنگت تہاکوں باقی سیٹنگ ݙکھیندے پئے ہیں۔ استاد نواز حسین بھائی، عامر بھائی، اکبر بھائی، بابا مستانہ سائیں، استاد ریاض حسین، بختو بھائی۔ جی ہاں۔ ڳالھ نہیں ہوندی، تساں ٻالاں۔ باقی سنگت ساݙے گݙی تے ریڈی تیار تھی ڳئے، بختو بھائی ساݙے موٹر سائیکل تیار ہن، ساری سنگت بمائے اوکے، پارٹی اوکے تھی چکی ہے، بابا مستانہ صاحب ہوݨی مکمل پارٹی۔ اڳاں چل کے سنگت انشاءاللہ اچھی ویڈیو بݨا کے جناب کوں پیش کریسوں۔ سنگت مہربانی، ویڈیو دے نال رہوݨے، جناب دی محبتاں ہوون، لائک سبسکرائب ضرور کریسو، باقی سنگت مہربانی۔ جی سنگت، اساں پہنچ چکے ہیں 12 آلی پل سجے آباد توں پرمٹ روڈ ویندے درمیان اچ رستے اچ 12 آلی پل آندی ہے۔ اساں 12 آلی پل کول پہنچ چکے ہیں۔ آرام کیتے تے پاݨی شاݨی پیتے تے باقی توڑ پہنچ کے سنگت اچھی ویڈیو ݙیسوں انشاءاللہ۔ ویڈیو دے نال رہوݨے، مہربانی۔ Okay, okay.